سامݨے آلی ہے اوندی قبر، ایہا سامݨے آلی ہے اوں بندے دی قبر۔ تے جیڑھی زمین منگدے رہ ڳئے ہن، اے سامݨے آلی پئی ہے، جتھاں اے پوری دی پوری اے کݨک۔ اگر آپ کو ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سبسکرائب اور لائک اور کمنٹ ضرور کریں۔ بالکل صحیح اساں نہ سمجھوں، جیڑھا صحیح سارا جہان ہے، اے تہاکوں نظردا پئے۔ اتھائیں اساں قبرستان ہی آوݨا ہے، تساں ہووے یا اساں، امیر ہووے یا غریب ہووے، اتھائیں آوݨا ہے۔ لیکن ساکوں غریبیں دے بارے، ساکوں جیڑھے وی حقدار ہن، انہاں دے بارے ساکوں سوچݨا چاہیدے۔ غریب، یتیم ہن، مسکین ہن، انہاں دے بارے سوچݨا چاہیدے۔ اے نہیں ساݙے کولوں پیسہ جو آ ڳئے، اساں ٻہوں کجھ مقصد ڳالھ تے وݙے بݨوں، نہ۔ اے تہاکوں ہک بندہ ݙکھلینداں جیڑھا مقصد ڳالھ تے ذمہ دار ترین بندہ ہے، خان مقصد ڳالھ تے جیویں ہک خان سݙیندن، اتنا ذمہ دار ہا، پیسہ، زمین، ہر چیز ہئی۔ لیکن ایں غستان واسطے زمین منگدے رہ ڳئے ہن، کیونکہ غستان ہے وݙا۔ آہدن ست پڑا، مقصد ہک قبر تے اتے وت ٻی قبر، ایں حساب ٹھیک ہے۔ تے اپݨا منگے نے بھلی زمین ݙیو تہاکوں، منت کریندے پئے ہیں، جیویں جیویں منگیندے، لیکن اوں بندے، اوں شخص زمین نہیں ݙتی، اوں غستان تے نہ ہوئے، میں نمہی کرا ݙیندا۔ او مقصد ڳالھ تے آپ ٹر ڳئے، تہاکوں اوں دی قبر ولا ݙکھلینداں۔ اوں بندے زمین کائنا ݙتی۔ ہݨ اوں غستان اچ پئے، جیڑھے زمین منگدے رہ ڳئن، اوں غستان اچ آپ پئے، سامݨے اوندی زمین ہے۔ ہݨ نہ اوندے چھوہر ݙیندن، نہ او آپ ہݨ جیندا وی کائنی کیا او ݙیوے ہا، تہاکوں قبر ݙکھلینداں۔ سامݨے آلی ہے اوندی قبر، ایہا سامݨے آلی ہے اوں بندے دی قبر۔ تے جیڑھی زمین منگدے رہ ڳئن، اے سامݨے آلی پئی ہے، جتھاں اے پوری دی پوری اے کݨک رادھی پئی ہے۔ اے ہے زمین مقصد ڳالھ تے اوں بندے دی، جیڑھے بندے کولوں منگدے رہ ڳئے ہن، لیکن اوں بندے نہیں ݙتی، آپ مر ڳئے، آپ جو موئے، اوں زمین اچ، اوں پراݨے غستان اچ دفن ہے، اوں نویں اے زمین، اے ساری اوں دی زمین ہے، او زمین کائنی ݙتی، اے سامݨے آلی۔ ہݨ ݙیکھو کݨک رادھی پئی ہے۔ بس نصیب ہر کہیں دا جیویں ہوندے، اونویں ہی تھیندے۔ چنڳی رہسو، چنڳی ہی چیسو۔ ایں چیز دا سیاݨے وی آکھدن۔